ئامېرىكىدىكى بىر تەكشۈرۈش تورى ئېلان قىلغان ئۈرۈمچىدىكى ساقچى دائىرىلىرىگە ئالاقىدار مەلۇماتلار ئۇيغۇرلارنىڭ تېلېفون ۋە ئالاقە ئۇچۇرلىرىنىڭ قاتتىق تەقىب قىلىنىشى بىلەن بىرگە، چەت ئەلگە ساياھەتكە چىققانلارنىڭ ئائىلىلىرىنىڭ كۆزىتىش ئوبيېكتىۋى قىلىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئۇچۇرلاردىن مەلۇم بولۇشىچە، ئۇيغۇرلارنىڭ تېلېفون خاتىرىلىرى، ئىش-ھەرىكەتلىرى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن بولغان مۇناسىۋەتلىرى تەپسىلىي خاتىرىلەنگەن. گۇمانلىق دەپ قارالغان كىشىلەر سەۋەبسىزلا قولغا ئېلىنىدىغان بولۇپ، ئۇلارنىڭ تېلېفونىغا نامەلۇم بىر ئۈسكۈنە ئورنىتىلغان بولۇپ، ھەتتا بەزى كىشىلەرنىڭ ئۆيلىرىگە كامېرا ئورنىتىلغان. بۇ سانلىق مەلۇمات ئامبىرىدا تۇغقانلىرىنىڭ ئۆيىگە زىيارەتكە بارغان ئۇيغۇرلارنىڭ كىيىمىنى ئالماشتۇرۇشقىچە بولغان تەپسىلاتلار خاتىرىلەنگەن بولۇپ، دىنىي سۆھبەت قىلغانلىقى ئاشكارىلانغان ئائىلىلەر يىغىلىش لاگېرلىرىغا قامالغان. تەكشۈرۈش دوكلاتىدا يەنە چەت ئەلگە ساياھەتكە چىققان كىشىلەرنىڭ ئائىلىسىنىڭ قاتتىق نازارەت قىلىنىدىغانلىقى، ناھىيە، شەھەرلەر ئارا ساياھەت قىلغان كىشىلەرنىڭ بارغان يەرلىرىدىكى ساقچىخانىلار ئارقىلىق ئىز قوغلىنىدىغانلىقى تىلغا ئېلىنغان. تۈركىيەدە يېڭى قۇرۇلغان پارتىيەلەردىن بىرى بولغان ئۇيغۇر مەسىلىسىنى ئىزچىل ھالدا كۈن تەرتىپكە ئېلىپ كېلىۋاتقان كېلەچەك پارتىيىسىنىڭ رەئىسى، سابىق باش مىنىستىر ئەخمەت داۋۇتئوغلۇ 28-يانۋار تۈركىيەنىڭ كونيا شەھىرىدىكى ئۇيغۇرلاردىن ھال سورىدى ۋە ئۇلارنىڭ تەلەپ پىكىرلىرىنى ئاڭلىدى. ئۇ كونيادىكى 90 ئەتراپىدا ئۇيغۇر ئائىلىدىن ھال سوراپ، ئۇلارغا ئۆز پارتىيەسىنىڭ ئۇيغۇرلارنىڭ ئاۋازى بولۇۋاتقانلىقىنى، بۇندىن كېيىن ھەم ئاۋازى بولۇشنى، ئۇيغۇرلارغا ئىگە چىقىشنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى تەكىتلىدى. ئۆزىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاقتىدا ئىككى قېتىم شەرقىي تۈركىستانغا بارغانلىقىنى تىلغا ئالغان داۋۇتئوغلۇ، بىز شۇنى ئۇنتۇماسلىقىمىز كېرەككى، ھەممىمىزنىڭ ئەسلى يۇرتى تۈركىي تىللار دىۋانى ناملىق كىتابنى يازغان مەھمۇد قەشقىرىنىڭ يۇرتى قەشقەردۇر، تۇرپان، خوتەن ۋە ئۈرۈمچىدۇر. بۈگۈن بۇنى ئۇنتۇپ قالغانلار بولۇشى مۇمكىن. بۈگۈن ئازراق ئىقتىسادىي مەنپەئەتنى دەپ شەرقىي تۈركىستاندا سادىر بولۇۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەتكە قارشى چىقماي سۈكۈتتە تۇرۇۋاتقانلار بار. لېكىن سىلەر مېنى ياخشى بىلىسىلەر، شەرقىي تۈركىستان ھەر دائىم مېنىڭ قەلبىمدە، دېدى. خىتاي ئارمىيەسىگە تەۋە بەش ئايروپىلاننىڭ تەيۋەن ئېلان قىلغان ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش رايونىغا خىلاپلىق قىلغانلىقى ئېلان قىلىندى. خەۋەر قىلىنىشىچە، تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىدا خىتاي ئارمىيەسىنىڭ كۆزىتىش ۋە ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ غەربىي جەنۇبتىن دۆلەتنىڭ ھاۋا تەۋەلىكىگە كىرگەنلىكى بايان قىلىنغان. باياناتتا دېيىلىشىچە، شۇ كۈنى ئامېرىكا ھاۋا ئارمىيەسىگە تەۋە كۆزىتىش ئايروپىلانىنىڭمۇ ھاۋا بوشلۇقىغا يېقىن ئۇچقانلىقى خاتىرىلەنگەن. ئامېرىكا ئايروپىلانىنىڭ لىنىيەسى ھەققىدە مەلۇمات بېرىلمىگەن باياناتتا، بۇنىڭ 2020-يىلى 9-ئايدىن بۇيان تەيۋەن ھاۋا تەۋەلىكىگە كىرگەن تۇنجى ئامېرىكا ئايروپىلانى ئىكەنلىكى ھەمبەھىرلەندى. باياناتتا تەيۋەن ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ رايونغا ئەۋەتىلگەنلىكى ۋە خىتاي ئايروپىلانىنىڭ رادىيو ئارقىلىق ئاگاھلاندۇرۇلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي 24-يانۋار 15 ئايروپىلان بىلەن تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىغا خىلاپلىق قىلغان. خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسىنى تەكشۈرۈش ئۈچۈن ۋۇخەنگە بارغان دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرى يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنىڭ تارقىلىش مەنبەسى دەپ قارالغان خۇانەن بېلىق بازىرىنى زىيارەت قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرى تەخمىنەن 2 ھەپتە ئىلگىرى ۋۇخەنگە بارغان بولۇپ، قائىدە بويىچە 2 ھەپتە كارانتىندا تۇرغان. تارقىلىشچان زۇكامغا ئايلانغان كورونا ۋىرۇسى يۇقۇمى تۇنجى قېتىم 2019-يىلى ۋۇخەن شەھىرىدە پەيدا بولغان. خىتاي ۋىرۇس يۇقۇمىنىڭ دەسلەپكى مەزگىللىرىدىكى بىخەستەلىكىنىڭ ئاشكارىلىنىپ قېلىشىدىن قورققان خىتاي دائىرىلىرى دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ پائالىيەتلىرىگە پاسسىپ پوزىتسىيەدە بولۇپ كەلدى. ئامېرىكا ترامپ ھۆكۈمىتى خىتاي تېخنىكا ماگناتى شياۋمىنى خىتاي ئارمىيەسىگە خىزمەت قىلدى دېگەن باھانە بىلەن قارا تىزىملىككە كىرگۈزگەنىدى. بۇنىڭغا قارىتا شىركەت قارا تىزىملىكتىن چىقىش ئۈچۈن ئامېرىكىنى ئەرز قىلدى. شياۋمى ۋاشىنگتون رايونلۇق سوت مەھكىمىسىگە ئىلتىماس سۇنۇپ، ئامېرىكا دۆلەت مۇداپىئە ۋە مالىيە مىنىستىرلىقى ئۈستىدىن ئەرز قىلدى. بۇ شىركەت قارا تىزىملىك قارارىنى قانۇنسىز ۋە ئاساسىي قانۇنغا خىلاپ دەپ تەسۋىرلىدى. خىتاينىڭ يەنە بىر تېخنىكا شىركىتى خۇاۋېيمۇ ئەينى ۋاقىتتىكى ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ تەرىپىدىن جاسۇسلۇق بىلەن ئەيىبلەنگەن ۋە ئوخشاشلا قارا تىزىملىككە كىرگۈزۈلگەن. بۇ قارار بىلەن شىركەتلەر قاتتىق جازا ۋە ئېمبارگوغا دۇچ كەلمەكتە.